خدمت بیچیده محمد رسول الله صلی الله علیه و سلم خدمت بیچیده ما دیوان فرموق هه اکیز بندس هاسوجود ربن اختیار یه دنیا نتا آخرت آخرت اسمز دیمای اجر یا یه دنیا نتا آخرت مگر ایم بندن هاسوکور پسند آخرتی یمچ کلامی مبارک فرماون محمد رسول الله صلی الله علیه و سلم چشمانی مبارک چ اوشاران ابو بکر صدیق رضی الله تعالی راوی کرن بیان ایز بھی بڑی کیا جو ودا بس بزرگس کیا گو ودن کیا چھاوا ابو بکر چ کیا جو اوشاران بہ فکر شو نا ترا یا چھ رخصت منگل محمد رسول الله صلی الله علیه و سلم بند مطلب گو محمد رسول الله صلی الله علیه و سلم پر بس ابو بکر کیا جو شہرن سی کیا جو ودن حوال تمام من حقوق کرم ادا اگر چون حکم چم پر ای ابو بکر رضی اللہ تعالیٰ نو اگر میں دپن دنیا سمجھ چی خلیل بناون دوست بناون جانی دوست بناون بناون ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تکلیف سونو فردوس جونو شروع ارشاد بر سر مونو تکلیف سونو شرع ارشاد بر سر مونو ہمسائے مرود مرشد پاک رحمت بھون صبح است شام چمیر عالم رحمت اللہ علیہ بٹ مالک روزن ول تعریف کرن صحابہ تعریف کرن صحابہ بر ہمسائے مرود مرشد پاک رحمت بھون صبح است شام مکہ شریف دل تک کاپس رحمت بھون صبح است شام مگر صدیق اکبر نے کیا یوتا کرم تم جس کی حساب بڑا بشار صدیق اکبر نے کیا یوتا کرم تم جس بک سے بناوت وہ پنن کھڑے تی کرن پنس کلام سندر بیان گڑ ساگر صدیق اکبر نظرات رو گار سندر گڑ ہز اج بغارس مز یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بہت تم نظر کیوں ما دشمن ما سلامت روز بہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گڑ چاو گار صدیق اکبر نظر آت رو گار اندر سر نیون لگن تسلار گار رحمت بھون صبح است شام سر میون لگن تسلار گار رحمت بھون صبح است شام صرف ابو بکر تچ عمر ابن الخطاب رضی اللہ تعالیٰ عنہ عمر رضی اللہ تعالیٰ عنہ اس فرموک عمر میں پتنا ہی نہیں کہا نبی ون اگر آشی ہا تیل آشا عمر ابن الخطاب رضی اللہ تعالیٰ عنہ پر وہ میں وش خواب خواب بچم بخاری کتاب المناقب خواب اس مز وش میں آکھ محل محل وچم محل اس نبر کن وچم اک خاتون وضو کرا خاتون وچم وضو کرا میں پرس لکن یکس محل کون مطلب محل ہا چھ سیدنا عمر ابن الخطاب رضی اللہ تعالی عنہ بخوتس میں مطلب گیرت چھ عمر ابن الخطاب بس دپن لوکن کیا چھ کچھان بس چلو واپس
یتھے بوز عمر رضی اللہ تعالی عنہ دبل عظمت والے پیغمبر میاں تہی پر غیرت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم عطا ذکر پر سوجو تہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے بوز عمر کنی بوس دیوان دیوان حجر اسود اس بوس دیوان دیوان انی لا علم انک حجر مش معلوم چھ چکن مچھ معلوم چھ چکن لا تزر ولا تنفع نہ چھکس میں نقصان دن واجن نہ چھ نفع دن واجن ون کرے با ان موجو بوس مش وشمت بوس دیوان رسول رحمت صلی اللہ علیہ وسلم ایگو سو عظیم کردار تھاون ول عمر رضی اللہ تعالی عنہ ترمذی کس اکس حدیث مبارکس موس کرو ستن صحابین ہن مرتب بیان تس موس کرو بیان رحم دل چھو سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ تس موس کرو بیان فرمو دینی معاملات من بے لچک غیرت من چھو سیدنا عمر ابن الخطاب رضی اللہ تعالی عنہ حیہ پیکر چھو سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ حلال و حرام اس مز تمیز کرن ول علم زیادہ تھاون ول چھو معاذ ابن جبل رضی اللہ تعالی عنہ ساری کو زیادہ بہتر قاری قرآن چھو حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ وراثت زیادہ علم تھاون ول چھو حضرت زید بن ثابت رضی اللہ تعالی عنہ اور یمی امتک امانت امین چھو حضرت ابو عبیدہ بن جرہ رضی اللہ تعالی عنہ لکل امت امین پرت کن امت چھو آسن امانت دار مگر یم امتک امانت جار چھو حضرت ابو عبیدہ بن جرہ رضی اللہ تعالی عنہ